ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز شەرقىي تۈركىستانلىق ۋەتەنداشلار. بىز جەنۋەدىكى بىر ھەپتىلىك پائالىيىتىمىزنى ئاخىرلاشتۇرۇپ، ھازىر قايتىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. شۇ قايتىشتىن بۇرۇن سىلەرگە بىر قانچە خۇسۇستا بىر مۇراجىئەتتە بولۇنماقچى. كۆرگىنىڭلاردەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بىر ھەيئەت جەنۋەدە بىر ھەپتىدىن بۇيان پائالىيەت ئېلىپ باردۇق. بۇ يەردە 30غا يېقىن دۆلەتنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئەلچىخانىلىرى بىلەن، دىپلوماتلىرى بىلەن كۆرۈشۈشلەر ئېلىپ باردۇق. بۇ يەردە بىز بىرىنچى ئاي كىرىش بىلەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولۇنغان 80دىن ئارتۇق دۆلەتنىڭ ئەلچىخانىسىغا كۆرۈشۈش تەلىپىدە بولۇپ خەت يازغانتۇق. بۇلاردىن 30غا يېقىنى بىزگە ئىجابىي جاۋاب بەردى. بىز يەكشەنبە كۈنىسى، 2-ئاينىڭ 9-كۈنىسى بىر ھەيئەت جەنۋەگە يېتىپ كېلىپ، بىر ھەپتىدىن بۇيان بۇ يەردە ھەر كۈنىسى بىر قانچە قالغان دۆلەتلەرنىڭ ئەلچىخانىلىرى بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى خىتاي ھۆكۈمىتىنىڭ جازا لاگېرى مەسىلىسى ۋە بولۇپمۇ كېيىنكى كۈنلەردە يۈز بەرگەن كورونا ۋىرۇسى مۇناسىۋىتى بىلەن بۇ دۆلەتلەرنى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ئەلچىلەرنى خەۋەرلەندۈرۈش ۋە 2-ئاينىڭ 24-كۈنى باشلىنىپ، 3-ئاينىڭ ئاخىرىغىچە داۋام قىلىدىغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 43-قېتىملىق ئىنسان ھەقلىرى يىغىنىغا ھازىردىن تەييارلىق قىلىش مەقسىتى بىلەن بۇ پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى پائالىيەتلىرىمىز يىللاردىن بۇيان داۋام قىلىۋاتىدۇ. شۇنى ئېنىق بىلىشىمىز كېرەككى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا 2018-يىلى ئىرقىي ئايرىمچىلىققا قارشى تۇرۇش كومىتېتى تۇنجى قېتىم شەرقىي تۈركىستاندا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ جازا لاگېرىدا ئازاب چېكىۋاتقانلىقى كۈن تەرتىپكە كەلگەندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇ مەسىلە خەلقئارالىق بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىققان. بولمىسا بۇ جازا لاگېرى مەسىلىسى 2016 ۋە ئۇنىڭدىن بۇرۇندىن باشلاپ خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇرلارنى جازا لاگېرىغا قاماشقا باشلىغان. دېمەك، 2 يىلغا يېقىن بىر ۋاقىتنىڭ ئۆزىدە يېتەرلىك دەرىجىدە خەلقئارالىق بىر تەسىر، خەلقئارالىق بىر ھەرىكەت باشلانمىغان. 2018-يىلى 8-ئايدا يۈز بەرگەن مۇشۇ ئىرقىي ئايرىمچىلىق قىلىش كومىتېتىنىڭ يىغىنىدىن كېيىن ۋە شۇنداقلا 11-ئايدىكى خىتايدىكى كىشىلىك ھوقۇقنى ئومۇميۈزلۈك كۆزدىن كەچۈرۈش يىغىنىدا 14 دۆلەتنىڭ تۇنجى قېتىم ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە كەلتۈرۈلۈشى بىلەن بۇ مەسىلە خەلقئارالىق بىر مەسىلە بولۇپ ئوتتۇرىغا چىقتى. مۇشۇ پائالىيەتلەرنىڭ ھەممىسى دەل مۇشۇ بىنانىڭ ئىچىدە بولغان، پۈتۈن كۈرەش مۇشۇ يەردە بولغان. شۇنىڭ ئۈچۈنمۇ خىتاي بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا دا ھەر خىل ئويۇنلارنى ئويناش ئارقىلىق بىزنى يالغان چىقىرىشقا، ئۆزىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىنسانىيەتكە قارشى قىرغىنچىلىقىنى ئاقلاشقا ھەرىكەت قىلىۋاتىدۇ. بىزمۇ قۇربىمىزنىڭ يېتىشىچە خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىنسانىيەتكە قارشى قىرغىنچىلىقنى پاش قىلىشقا تىرىشىۋاتىمىز. ئەمدى 2-ئاينىڭ 24-كۈنىسى 43-نۆۋەتلىك يىغىن باشلىنىدۇ. شۇنىڭدىن بۇرۇن بىز بۇ يەردە بىر قاتار پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. ناھايىتى غەلىبىلىك بىر ئۇچرىشىش بولدى بىر ھەپتىدىن بۇيان دەيمىز. يەنە 9 كۈندىن كېيىن بۇ يەرگە قايتىپ كېلىمىز. بۇ مۇناسىۋەت بىلەن قايتىش ئالدىدا سىلەرگە بۇ ھەقتە كىچىككىنە مەلۇمات بېرىش بىلەن بىرگە بىر مۇراجىئەتتە بولۇنماقچى. مانا دەل سىلەر كۆرۈۋاتقان مۇشۇ مەيداندا 2-ئاينىڭ 23-كۈنىسى بىر گۇرۇپ ياۋروپادىكى ئۇيغۇرلار مۇشۇ مەيدانغا يىغىلىمىز. بۇ يەردە دۇنيا قۇرۇلتىيى چوڭ بىر 80 كۋادرات مېتىرلىق بىر چېدىر قۇرىمىز. بۇنىڭ رۇخسەتلىرىنى ئالدۇق. بىر قانچە ئايدىن بۇيان بۇنىڭ جىددىي تەييارلىق ئىشلىرى باشلاندى. بۇ چېدىرىمىزنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرى مەسىلىسى، ئۇيغۇرلارنىڭ ھەق ھوقۇقلىرىنىڭ قايسى دەرىجىدە تالان-تاراج قىلىنىۋاتقانلىقى ھەققىدە مەخسۇس رەسىم كۆرگەزمىسى ئېچىلىدۇ. ۋە شۇنداقلا بۇ يەردە BBCنىڭ، ئەل جەزىرەنىڭ ۋە شۇنداقلا خەلقئارا مەتبۇئاتلارنىڭ شەرقىي تۈركىستاندا جازا لاگېرى مەسىلىسى ھەققىدە ئىشلەپ كەلگەن ھۆججەتلىك فىلىملىرى قويۇلىدۇ. ۋە شۇنداقلا مۇشۇ چېدىرنىڭ ئىچىدە يەنە بىز خەلقئارادىكى دىپلوماتلارنى، خەلقئارا تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرىنى، پائالىيەتچىلەرنى چاقىرىپ، 2-ئاينىڭ 26-كۈنىسى مۇشۇ يەردە بىر رېسېپسىيون ئۆتكۈزىمىز، يەنى پائالىيەت ئۆتكۈزىمىز. دېمەك، مۇشۇ يەردە 10-20لىغان قېرىنداشلىرىمىز 2-ئاينىڭ 23ىدىن 28ىگىچە بولغان بىر ھەپتە ئىچىدە 24 سائەت مۇشۇ يەردە ئۇيغۇر مەسىلىسىنى تونۇتۇش، بولۇپمۇ مۇشۇ كورونا ۋىرۇسى يۈز بەرگەندىن كېيىن بۇنىڭ ئۇيغۇر خەلقى ئۈچۈن ناھايىتى ئاپەت كەلتۈرىدىغان بىر مەسىلە بولغانلىقىنى دۇنيانىڭ دىققىتىگە تارتىش. چۈنكى ئەگەر بۇ كورونا ۋىرۇسى شەرقىي تۈركىستاندىكى كامپلارغا كىرىپ كېتىدىغان تەقدىردە، ئۇ يەردە زاتەن ھايات ئىنتايىن قىيىن، ئىمكانىيەتلەر ئىنتايىن ناچار، شارائىت بەك ناچار بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئەگەر بىر ۋىرۇس بۇ كامپىغا كىرسە، 21-ئەسىردە ئىنسانىيەت ئۈچۈن ئەڭ زور بىر بالايىئاپەتنىڭ باشلانغۇچى بولىدىغانلىقىنى، كامپلاردىكى مىليونلىغان ئىنسانلىرىمىزنىڭ ھاياتىنىڭ تەھدىت ئاستىدا بولۇۋاتقانلىقىنى، شۇنىڭغا خىتاينىڭ بۇ جازا لاگېرى كامپىسىنى تاقاش زۆرۈرىيەت، ھەر زامان زۆرۈرىيەت بولغانلىقىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇنداق بىر كامپىدا بىر قانچە مىليون ئىنساننى تۇتۇپ تۇرۇشنىڭ ھېچقانداق بىر قانۇن ئاساسىنىڭ يوقلۇقىنى بىز دەپ كېلىۋاتقان بولساقمۇ، ئەمما بۇ كورونا ۋىرۇسى چىققاندىن كېيىن بۇ ھەققىمىزنىڭ تېخىمۇ ئېنىق بىر ئوتتۇرىغا قويۇش زامانى كەلدى. چۈنكى خىتاي ھۆكۈمىتى ھەر خىل بانالار بىلەن نەچچە مىليون ئىنساننى تۇتۇپ تۇرۇۋاتقان بولسا، بۈگۈن مەجبۇر قويۇۋېتىش كېرەك، شەرتسىز قويۇۋېتىش كېرەك. چۈنكى بۇ ۋىرۇس خەلقىمىزنى، بىر قانچە مىليون ئىنساننىڭ ھاياتىغا تەھدىت ئەكېلىدىغان بىر بالايىئاپەت بولۇش ئېھتىمالى بار. شۇنىڭغا بىز مىشەدە بىر چېدىر قۇرىمىز. ئەمدى سىلەرگە بولغان مۇراجىئىتىمىز شۇ. بۇ چېدىرنى بىز گېرمانىيەدىن ئەكەلمەكچى، چوڭ بىر ماشىنىغا بېسىپ، ئونلىغان ئىنسانلار كېلىدۇ. 2-ئاينىڭ ئاخىرى بۇ يەردە تېخى قىش. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىز ئېلېكترون شىركەتلىرى بىلەن، توك شىركىتى بىلەن توختام تۈزدۇق. ئۇلار كېلىپ بىز بۇ يەردە خىزمەت قىلىدۇ. بۇنىڭ ھەممىسى ماددىي مالىيەتكە، مال بولىدىغان ئەھۋاللار. بۇ يەردە چېدىر سېتىۋالدۇق. ئۇنىڭ ئىچىدە ئورۇنداقلارنى ئورۇنلاشتۇرىمىز، ۋىدېئو پروگراممىلىرىنى ئورۇنلاشتۇرىمىز، رەسىم كۆرگەزمىلىرىنى ئاچىمىز. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسى مەلۇم جەھەتتە بىر ماددىي قىيىنچىلىق بولۇپ، بىزنىڭ ئۈستىمىزگە يۈك بولاۋاتىدۇ. بۇ يەرگە كېلىپ، بىر ھەپتە 24 سائەت، 48 سائەت مۇشۇ يەردە نۆۋەتتە تۇرىدىغان، مۇشۇ داۋانى دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن دۆلەت رەھبەرلىرىگە، تەشكىلات رەھبەرلىرىگە، خەلقئارا پائالىيەتچىلەرگە ئاڭلىتىدىغان، مۇشۇ خىزمەتنى قىلىدىغان نۇرغۇنلىغان ئىنسانلارنىڭ بۇ جەنۋەدە ياتاق، تاماق ئىشلىرىنى بىز ئورۇنلاشتۇرۇشىمىز كېرەك. چېدىرنى بىز ئورۇنلاشتۇرۇشىمىز كېرەك. دېمەك، بۇ بىزگە خېلى كۆپ بىر مالىيەتكە مال بولۇش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ مەسىلىدە يالغۇز دۇنيا قۇرۇلتىيىنىڭ خىزمىتى ئەمەس، پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۈستىدىكى جىددىي بىر ۋەزىپە بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. شۇنىڭغا بىز پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمىزنى، بولۇپمۇ ئىش ئادەملىرىمىزنى، تىجارەتچىلىرىمىزنى، ئىقتىسادى ياخشى ئىنسانلىرىمىزنى بىراز جۆمەرت بولۇشقا، بىراز مەرد بولۇشقا، مۇشۇ ھېچ بولمىسا، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا بىر ھەپتە داۋام قىلىدىغان چېدىر پائالىيىتىمىزگە ئۆزىمىزنىڭ ماددىي ۋە مەنىۋى ياردەملىرىنى، قولۇڭلارنى سۇنۇشقا تەكلىپ قىلىمىز. چۈنكى سىلەرنىڭ بۇ قىلغان ياردىمىڭلار شۇ جازا لاگېرىدىكى ئىنسانلىرىمىزنىڭ، كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش خەتىرى بولۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ھاياتىنى قوغداپ قېلىش ئۈچۈن قوشقان بىر تۆھپەڭلار بولىدۇ. شۇنىڭغا بۇنداق بىر مۇراجىئەتنى بىز ھازىرغىچە چىقارمىغان، ئەمما بەزى ئىمكانىيەتسىزلىكلىرىمىز بىزنىڭ بۇ چېدىرنى مۇۋەپپەقىيەتلىك ئورۇنلاشتۇرۇشىمىزغا بەزى توسالغۇلارنى ئەكىپ قېلىش ئېھتىمالى بولغاچقا، خەلقىمىزگە قولىمىزنى سۇنۇۋاتىمىز. شۇنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ بىزگە ماددىي ياردەمگە قىلىشنى ئارزۇ قىلىمىز. سىلەرنىڭ ياردىمىڭلارغا ئېھتىياجىمىز بار. شۇنىڭ بىلەن بىرگە، ۋاقتى بار، ئىمكانىيىتى بار قېرىنداشلىرىمىزنىڭ 2-ئاينىڭ 23-ىدىن 28-ىگىچە بولغان مۇشۇ بىر ھەپتە ئىچىدە جەنۋەگە كېلىپ، بىزگە مۇشۇ كامپىدا، مۇشۇ چېدىردا بىزگە ھەر خىل شەكىلدە ياردەمدە بولۇشۇڭلارنى، مۇشۇ يەردە بىزگە ھەمراھ بولۇشۇڭلارنى، ئۇيغۇر داۋاسىنى خەلقئاراغا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، دۆلەتلەرگە كەڭ دائىرىدە ئاڭلىتىشىمىزغا ياردەمچى بولۇشۇڭلارنى ئارزۇ قىلىمىز. رەھمەت سىلەرگە.